ናይ እግዚአብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሻሎም። ብክርስቶስ የሱስን ፕሮግራምና ክንጀምሮ ኢና። ሎም መዓልቲ እንሪኦ ኣርእስቲ ስውር ኣጀንዳ ሰይጣን ክብል ዝብል እዩ። መበገሲና ካልኣይ ቆሮንጦስ 11 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ክኸውን እዩ። ኣብ ገዛኹም ኩሉ ሻዕ ከም ዝብሎ ቅዱሳን መፅሓፍ ቅዱስ ሒዝኩም ክትፅበዩኒ። ኣብ ዝለቀሉ ግዜ ወይ ድማ እዚ ሚኒስትሪ እዚ ኣብ ዝለቀሉ ግዜ ከተንብብዎ ብዙሕ እዋን ይዛረብ። ምክንያቱ ኩሉ ሻዕ ሰባት ክሓትኹም ምላሽ መታን ክትቡ መወዳእታ ዘመን ስለ ዝኾነ ሓደ ንገዛ ርስኩም ክትነብርሉ ከለኹም ክልተ ንሰይጣን ክትምልስሉ ከለኹም ሰለስተ ንኣምላኽ ክትቀርቡ ከለኹም ኣርባዕተ ብቓል ኣምላኽ ይኸውን ዘለዎ። እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ኣብዚ ስውር ኣጀንዳ ሰይጣን ኢልና ደለና ካልኣይ ቆሮንጦስ 11 ካብ 1 ስጋ 4 መበገሲ ብምግባር ቅድሚ ርኣይና ሰይጣን ክልተ ኣጀንዳ እዩ ዘለዎ፣ ግሉፅ ኣጀንዳን ስውር ኣጀንዳን። ግሉፅ ኣጀንዳ ኦፊሻሊ ዝገብሮ ነገር እዩ ቅትለት፣ ክፍኣት፣ ርክሰት፣ ድኽነት ኣንፃር ኣምላኽን ኣንፃር ህዝቢ ኣምላኽን ኣንፃር ማሕበር ኣምላኽን ምልዓል ኩሉ ክፉእ ዘበል ዓመፅ ብግልፂ ኣብ ኣደባባይ ዝገብሮ እዚ ናይ ሰይጣን ካብ ሰይጣን ብሰይጣን ምዃኑ ከዓ ኣሸንኳይ ዳግም ተወልዱ ኣህዛብ ከይተረፈ እዚ ካብ ሰይጣን ይብልኹም እዮም። ግሉፅ ምንም ዓይነት ፀሎት ኮነ ምላይ መናፍስቲ ድልዮን እዚ ግን ካልኣይን ድበዝሐ ፓርት ዝዓየሉ ብፍላይ ካብ በዛ መገዲ እዚኣ ንዳግም ተወልዲ ክርስትያነት ዘጥቃዓሉ ግን ስውር ኣጀንዳ እዩ። ስውር ኣጀንዳ ጳውሎስ ሽም ሂብዎ ማይ ሎርድ ካልኣይ ቆሮንቶስ 11 ካብ 4 ሰይጣን ከማ ንርእሱስ ከምስል መልኣኽ ብርሃን ይመስል ኢሉ ናይ ኣምላኽ ኮይኑ ይቐርብ። ኣብ ተዛረባ ዛረባ ማርኬት እንታይ ኢልዎን ይፈርሕ ኣለኹ ማሕበር ቆሮንጦስ ኢልዎም። እንታይ ካ ትፈርሕ ሰሎ እንታይ ኢልዎም ከምቲ ንህዋን መልኣኽ መሲሉ ዘስሓታ ከምቲ ንህዋን ናይ ኣምላኽ መሲሉ ዘስሓታ ከምቲ ንህዋን ሓላይ መሲሉ ዘስሓታ ከምቲ ንህዋን እግዚኣብሔር ዳታይ ሓሊልኩም ማዕሪኡ ከይትኾን ኢሉ እምበር ማዕሪኡ ክትኮኑ ኢኹም ሻምፓ ክትገብሩ ክትዕወት ኢኹም ክትወዳደርዎ ኢኹም ፈሪሕ ዩ ኣጆኹም እንዳበሉ ፅቡቓ መሲሉ ሰናያ መሲሉ ዘስሓታ ከምኡ ከየስሕተኩም ፈርሕ ኣለኹ ኢሉ። እዚ ቴክኒክን ታክቲክን ናይ ሰይጣን እንታይ ይበሃል? ስውር ኣጀንዳ። ናይ ኣምላኽ መሲሉ ወይ ሓላይ መሲሉ ወይ ፅቡቕ መሲሉ ከጥፋኣኩም ይኽእል ከመይ ኢኻ ትብል። ንኣብነት ካብ ዝጥቀመሎም መዓት ንሪኦ ስውር ኣጀንድኡ ንኣምላኽ ይሕግሶ ዝብሎም ጻልካ ኤላ ፍራሃድያስ 6,000 ዓመት ኣብ ታሪክ ሰይጣን ክልተ ነገር ኣፅንዑ። ቀዳማይ ሰብ ንኣምላኽ ክሕግሶ ከም ዝደሊ በፂሕዋ እዩ። ካልኣይ ከዓ ሰብ ትዕቢተኛ ምዃኑ በፂሕዎ እዩ። እዚ ማለት ኣለኒ ጌሬኤ ገለ ድምካሓዳ ነገር ከጥሪ ከም ዝኽእል ሰብሲ ፈሊጡ እዩ። ነዚ እግዚኣብሔር ኤፌሶን 2:8-9 ብእምነት ብፀጋ ኢኹም ዝድሓንኩም። እዚ ከዓ ካብ ኣምላኽ እምበር ካብ ኣኻትኩም ኣይኮኖስ በለ ሓደ እኳ ከይምካሕ ኣምላኽ ንምንታይ ኩሉ ብፀጉኡ ገይርዎ እቲ ጎይታ ምቕባልና እቲ ምንባርና እቲ ምንጠቕና ተልኩም ትምካሕቲ ዘበለ ከጥፋ ኣልካ ሰብ ከ ንምንታይ እዩ ታዓንቲ ሰይጣን ደምፀቐልኩም ገለ ገብር ደል ደሎ ኣነ ክብል ሉክ ሰይጣን ስውር ኣጀንዳ ኣለዎ። እንታይ ገብረካ እስኪ ንኣምላኽ ሕጉሶ ንኣምላኽ ባህብሉ ብደቅኻ ይኽበር ብሂወትካ ይኽበር ንኣምላኽ ዘኽብር ሂወት ኣለኻ እስኪ ንኣምላኽ ዝሕጉስ ሂወት ኣለኻ። እዚ ሊተራሊ ክረአ ከሎ ኣፖስትል ታይ ካ ትብል ዘለካ እዚ ዳ ሓቂ ንዲቃል ኣምላኽ ይወ ሊተራሊ ክረአ ከሎ ስከምኡ ኢሉ ድመፃካ ሊተራሊ መልኣኽ መሲሉ ድመፃካ ኮይልክ ሊተር ኣብታ ውሽጢ ግን ኣነ ንስኻ እንደይ በፃሕ ንያሱ ድበፃሓ እንታይ ኣላ ከምዘይትኽእልካ ፈልጥ ሳልሳይ ደረጃ ከምዘይትኽእላ ንኣምላኽ ክሕግሶ ሰባት ከም ዝወደቑ ብሓይሎም ካ ፈልጥ ኣፅኒዕዋ እዩ። ኣብ ትሕቲ ኢዱ ኣለው ኣብ ኣጀንዱ ኣብ ናቱሊስ ተቐሚጦም ኣለው ከምይ ፍራስትሬት ኮይኖም ነዚኣ ጳውሎስ እንታይ ኢሉ ሮምያ 10 ምዕራፍ ካብ 1 ስጋ 4 እንታይ ኢሉ ኦኬ ናብ ሮሚያ 14 ቅድምፃ ነዚ ክትገብር ከታ ይብለ ቃል ኣምላኽ ከምዝኒ ዝብል ሕጊ ከምዝኒ ዝብል ስርዓት እናበለ ናብቲ ሕጊ ክትመፅእ ገብረካ ሕጋጋት ውስ ኣንቢብካ ክትገብሮ ንቓል ኣምላኽ ኣንቢብካ ክትገብሮ ናብቲ ሕጊ ምፃካ ሕጊ ኣስተውዕሉ ቀዳማይ ቆሮንጦስ 15:56 ድሕዝን ታሪክ ኣሎ እንታይ እቲ ሕጊስ ኢልካ ነቲ ሓጢኣት ኣለዓዓለለ ኢልካ ኮዩ ኣለዓዓለለ ሪኦኹም ሰይጣን ማዕራኽን ደ ቴክኒክ ከም ዝጠቀም ማዕርክ ታክቲክ ከም ዝጠቀም ነቲ ሕጊ እዚ ግበሮ ብለካ ናኦም ሰምፃኣካ እቲ ሕጊ ነቲ ሓጢኣት ደላዓዕለልካ እሱ ግን ናምንታይ ኢና ውምፅካ ሰይጣን ግበሮ እዚ ቃል ኣምላኽ ክብል እንድዩ ረአዮ እንዶ ቃል ኣምላኽ ሕጊ ቃል ኣምላኽ ከምዝኒ ዝብል እናበለ እዮም ፃልካ ናኦም ሰምፃኣካ ትገብሮ መስለካ ምርቲ ሕጊ እንታይ ደላዓዕለልካ ሓጢኣት የላዓዕለልካ ሮሜ 7:5 እንታይ ኢልካ ጳውሎስ ወይ ኣነ ኢልካ እቲ ኣባይ ደሎ ሕጊስ ነቲ ሓጢኣት ጉልበት ሂብዎ ምግቢ ሂብዎ ሓይሊ ሂብዎ ኒትሬት ገይርዎ ማለት ኣለዓዒልለ ኢልካ ሰይጣን ካ ናባይ ደምፃካ ብሕጊ ኣምላኽ ከምዚ ድብል ብቓል ኣምላኽ ይትማላለስኻ ብሕጊ ኣምላኽ ይትማ ናብኣ ምስ መፃካ ቲሕጊ መሊሱ ይደላዓዕለልካ ካብ ፀጋ ውፅኢካ እዩ
ካብ ብፀጉኡ ድብል ኣውፅኢካ እዩ፣ ካብ ብሓይሉ ድብል ኣውፅኢካ እዩ፣ ካብ ኣብ ውሽጢ ደሎ ዝብል ፀጋ ኣውፅኢካ እዩ፣ ካብ ብምሕረቱ ፍቕሩ ድብል ኣውፅኢካ እዩ፣ ካብ ተወዲኡለይ ዝብል ኣውፅኢካ እዩ፣ ግበር ኣብ ዝብል ምፀካ። እዚ ስውር ቴክኒክ ናይ ሰይጣን እዩ፣ ስውር ኣጀንዳ። ሮሚ 10 ምዕራፍ ካብ 1 ስጋ 4 እንታይ ኮይኑ ደቂ ሰባት ኣጥፊእዎም ተዳኢልኩም እንታይ ኢሉ ቅንኣት ከለዎም ንኣምላኽ ከኽብሩ ኢልካ ግናኸ ኢሉ ጳውሎስ ኣምላኽ ወዱ ዝሃቦም ፅድቂ፣ ብፀጋ ዝሃቦም ፅድቂ፣ ብነፃ ዝሃቦም ፅድቂ ብቑዕ ሂወት ገዲፎም ኢልካ ሰይጣን ኣብ ኣምፂኦም ናይ ገዛእ ርእሶም ፅድቂ፣ ናይ ገዛእ ርእሶም ሂወት፣ ናይ ገዛእ ርእሶም ንኣምላኽ ክሕግሱ ብምድላዮምስ ኣብ መፈንጥራ ኣትዮም ኢልካ ርኢኻ ሰይጣን ኣብ ኣምፂኦም ደቂ እስራኤል ናብቲ ኣኽብርዎ ዶ እንዳበለ ኣኽብርዎ ብሕጊ ኣምላኽ እንዳበለ ነዚ መፅሓፍ ቅዱስ ሰይጣን ጥቀመለ መገዲ ረአዩ። ቆሎሴ 2:13-14 ፕሊስ ተይ ኣትብል ነቲ ብሕጋጋት ገይሩ ዝቃወመናን ዝባእሰናን ብኢድ ተፃሕፈ ፅሕፈት ዕዳ ቤን ገይሩ ቃወመና በቲ ሕጊ ገይሩ በቲ ቓል ኣምላኽ ገይሩ በቲ ፅሑፍ ገይሩ ግበሮ ዶ ረእዩ ዶ እንዳበለ ብሓይልካ ትፍትን፣ በዘራርባካ ትፍትን፣ ብክእለትካ ትፍትን። ኣብኣ እንታይ ኣላ ተስፋ ምቁራት፣ ጭንቀት፣ ውድቀት ኣላ። ኣይትኽእልኒ ኢኻ ዝቃወም ንዕኡ ግን ብፅሕፈት ዕዳ ሊስት ናይ ሓጢኣት ካባና ኣርሒቑ ሸንኮሮ ኣርባዕተ ነገር ሰይጣን ገይርዎ ኣብኣ ንሰይጣን ቆሎሴ 2:13-15 ሂመይድ ሂም ዜሮ ኢልካ ዜሮ ገይርዎ ሂመይድ ሂም ኢንኣክቲቭ ካብ ስራሕ ወፃኢ ገይርዎ ሂ ፓራላይዝ ሂም ወይ ድማ ፓራላይዝ ገይርዎ ኢልካ መጨረሻ ኸ ስራሕ ዘይብሉ ዜሮ ገይርዎ ኢል ለአ ንምንታይ እትልካ ብሕጋጋት ገይሩ ዝቃወመን ዝባእሰና ዝነበረ ስውር ኣጀንዳ ሰይጣን እንታይ እትልኩም ናብዚ ከምፃኩም ሰይጣን እዚኣ ነገር እዚኣ ፅንዒ ሰለስተ ነገር ኣለኩም እየ ቀዳማይ ኣብ 6,000 ዓመት ናይ ኩናት ዕድሚኡ ምስ ናይ ኣምላኽ ሰባት ዝበፅሐ ነገር ሰብ ንኣምላኽ ክኽብር ከም ዝደሊ፣ ካልኣይ ዝበፅሐ ነገር ሰብ ትዕብተኛ ምኾኑ ገይረ ክብል ከም ዝደሊ ባዕሉ፣ ሳልሳይ ከም ዘይክእል ሰብ ኣብ ሊስቱ ኣለዉ ከም ዘይክእል በዚኣ ከም ዝወድቕ ፈሊጡ ናበዮም ፀካ ስውር ኣጀንዱ ንኣምላኽ። ስለዚ ሰብ ቆሮንቶስ ኢሎም ፍራሓለኹ ኢሎም እንታይ መልኣኽ ተመሲሉ ከይመፃኩም ፍቅድ ርባዕ ተፈለየ መልኣኽ ብርሃን ተመሲሉ ንኣምላኽ እንዶ ሕጉስዎ እንዳበለ ቃል ኣምላኽ እንዶ ግበሩ ናብ ሕጊ እንዶ ተመለሱ ንዑ እንዶ ነሳሕ መንፈሳዊ መስል መልኣኽ ተመሲሉ ከጥፋኣካል እንታይ ይበልዳ መፍትሒኡ እንታይ እዩ? ብፀጉ ክርስቶስ ተሰቂልለይ መይቱ ተሲኡ ወዲኡለይ ንዓይ ፅድቀይ ተወዲእ እዩ ቅድስና ተወዲእ እዩ ፀጋ ይበዝሐለይ እምበኣር ፀጋብ ሂወትኩም ኣሎ ክበዝሕ ተደሊኹም ትገብርዋ ካልኣይ ቆሮንቶስ 3:18 ብምፍላጥ ንጎይታ የሱስ ክርስቶስን ብፀጉ እንዳዕበዩ ፀጋ ክበዝሓልኩም ተደ ኮይኑ ፕሊስ እንታይ ግበሩ መሲልኩም ንየሱስ ክርስቶስ መመሊስኩም ፍለጡ መመሊስኩም ፍለጡ ተቐቢልኩም እምበር ኣይፈለጥኩምን ገና ይበፅሕና እዮ ንገለ ግሬና ሂወቱ ኮይኑ ተገሊፅና ንገለ ምሕረት ንገለ ከውሑ ኮይኑ ተገሊፅልና እዩ ንገለ ዓይኑ እንዳመርመርኩምዎ ጥበብ ኮይኑ ሂወት ኮይኑ ፅድቂ ኮይኑ መርምርዎ ክርስቶስ ዝፍለጥ እዩ ኣብ ፅባሕ እሞ ከመይ ግና ንፈልጦ ብዛዕባ ክርስቶስ ዝውረአ ኣብ ፅባሕ ስምዑ እሱናትኩም ምዃኑ ኣብ ውሽጡ እሱ ምሰማዕኩም ክርስቶስ እንታይ ምዃኑ ሰማዕኩም ኣብ ውሽጡ ከም ዘለኹም ስዑ ትረድኡ ቅድሚ ኣብ ውሽጡ ኣለኹም ባልካስ እንታይ ምዃንካ ፍለጥ መ ክርስቶስ መን ይፍለጡ ኩሉ እቲ ብዛዕባ ክርስቶስ ዝፍለጥ ዝፈለጥካ ኣብ ውሽጢ የ ዘለኹ ንኣብነት ክርስቶስ ሓያል ይብል መፅናዕት ንሕ ወሲድካ ኣብ ውሽጢ ኣለኻ ኦ ማይ ሎር ክርስቶስ ፅድቂ እተልካ ኣብ ውሽጢ ኣለኻ ክርስቶስ ሂወት እተልካ ኣብ ውሽጢ ኣለኻ ብዛዕባኡ ፍለጥ ኣብ ውሽጢ ከም ዘለካ ተረዳእ ደድሕሪ ይበሉ እስኪ በኢየሱስ ክርስቶስ ስም ብሓይሊ ዝገብሮ ነገር የለን ኣፅኒዕ ኣለኹ በሉ በኢየሱስ ስም ንኣምላኽ ክሐጉሶ ኣይክእልን እየ ኩሉ ነገር ብወዱ ተሓጒሱ እዩ ኣብ ውሽጢ ወዱ ስለ ዘለኹ ተሓጒስለ እዩ ኣብ ውሽጠይ ሓጢኣት ክገብር ዘለዓዓል ሕጊ የለን ስም የሱስ ክርስቶስ። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ። ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ዘሎ። ሮሜ 10 ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3 ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቅት እየን። ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል፣ ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ። ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ። እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል፣ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ፣ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ። እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ? ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም። ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን፣ ናይ ሃይማኖት ሰብ ምዃን፣ ሃይማኖትካ ምኽባር፣ ዓጥቂትካ ምሓዝ፣ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ። ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ። እዚ ሕዚ ዘለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ። ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ።
ناتو ونجيل يوهان سالسام عرف كاب حدا سعش دشته نهاية ما نت مراحي نهاية ما صح كورس ممهر نبيوس ما أنت إلو يسوع كرسوس كام ماين كام منفس تري توليد كا بزي حس كاد الله من قصة سماك تأتو أي تخلني خا كتري أي تخل تأتو أي تخلني سام بدو كلا إنت فيه تبقى أنت جبركو تقول سبات تبقى أنت جبركو نبل سبات تبقى صنع تجباري أو كنا أملاك قبل أوى نه أملاك تلقوه بالناجنا كلني جبرها ورد أسرع ركاب حدق سعر بعده حدا كرنيولو شموس جبارس هالناي نيريلو مسح كورس ندخاتاتي مزوت نيريلو أملاك تجبر النجار تقبلوه من قصة ماي كتوس لزيك الجن وانجيل كنا جركاب يترس بعد أو عكها وانجيل سمع مجمرا نعي تقبل النور دي تقبل ليلو كدسان سالسای نتی، آبسلطان سلزلنا، آب نای بیت مرت خون، آب سرح خون، آب سرح علم خون خال، آب حیوانات آبسلطان خون خال، آبسلطان مهللونا نتانی عمل خسرب کایه ونا من قصد عمل خیت ونا، از دیوال کو خم جبرها وارد عصر برکه حدسک عربعت او کرنیروس با آبسلطان نیروی زبلاکو، گین من قصد عمل خک آبتنی عمل خسرب قبل کایت خاله، روماوس با ایک آماتوش هم نعمر فرشیدش خالکو، تروماوس با، نیست دیکو بول نفس ما ایک آتی کاله. رابع عينتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو أب هبت دقتو هبت جنزب انتريت النواتن أتمنى نوابره أروى استوت أجبر خ الخون أبز حد صار هو من قصة سماك أتوه كاني أمل خسر كهوبا كجنا كدني ماركوس عسرع عرف رأيو خب حموش جميركم تعب كم سبعي كل دخات الشيء كاس عب نسوله عند حزن خد يزبلك يسوس دحرق تزار برأيو أب هبت تمزو كله جنزب زلوهم هبتي كون أنت تسألي دلله أب جنزبهم زو كله خمسة لخده سبع أي من قصة أملاك كم زي أتون أجركم على خلوا كدوسان حوم شيء نتبي إنه بلو نحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مرت حدا معالتي ويدو ما حدا جزي وين مسموتنا شو إيش أودي قل الناس كأتون ناخ اللي من قصة ما ينبل نو ما صح كدوسان قلوا هانس حوم شيء معرف شر شيء معرف تأيد بالكزارب كله بقلتي ودي زلوا هو وتعلوا وانجلوا هان السلس سلس عن شديشتن ودي زي بلجن قطع عملخ قبل علي نبر نبر نهوة كتو أيري أنا وانجلوا هان حمش عسان أربعة تنكس عسان حمشان قال يسمع بس لا أخن إذا أمن نازل علم هو وتعلته تدي سمع عني قال يسمع بس لا أخن إذا أمن نازل علم هو وتعلته ده حرت زاربا زاربا قوي تيس كرسوس أتي ود أملخ لذي أمن جندرو تفريد ولا وانجلو خان السلسة كعسر تحمش سبع عسر شو عته بود زي أمن حج تفريد ولا حدا ما عطي كنا أبزو خلصي تعدلت النق زبالس أبزو خلو تفريد ولا ما عدل على ود هو خمسة عفر زي أنا تأخوت سلزو قدوس عن تاني بلادنا أي من نيجي أبير بيتسب سمعن زبالكم بملوكم نأملخ عن تصدق داخل ميكرنا هنكبل عن خل أستوى علتي لكم عن توي تقدامي سريح كاتم تاع مزوم تصدق أنا دبهالو خدا تبو مزوم دشارك سنة يزقو برخ تبو كاف سب نسب توارد دير تحدي حيش خون سلزيم ما تحقق سايلو نايسب تركي انتي لوك زي أبير أبز مدرست قبر تركي وهو زي أبير سمعه يسمعه يري أخا عسبخ اللهو من قست سما يد أكل أبتنا زي أبير تعدا زفان دا أكل أبتك زي أبير فت سما زي كرب رهان تقامي تقولك تو كايك إلنيو أو كبيديو حنت قالكم بالكم أيوب عسران حمشتنا ناتخ بدت كرد أن نامو أو قد سكحت قرب كم زي تقل أنا قرب كم زي كقل نسخاتكم كتقربوا خم زي تقولوا سب نبقى أطوري لخ أطخم زي كقل بس أنا يتجوار خوانة بناتو من كسر عسك الرئي أيوب عسران حمشين كاب حدا ملك رعد ناتو أب أريمو سلام يجبر نسراوي تو قصرهم زقل من الله برهانو زي برق أخماني سب دعاء كميل كدم أملاك تصدق ولد سبيت خميل نسخ خون خل أشون قايدو سب إذا حسقة ودي سب زي إبسي إنه ورحو قدامي قا أيت برهن قاعد تونا وكم استريات هيكونن أوه ماي جاد أوه ماي جاد أوه ماي جاد كوخب كمان وكم استريات هيكونن تنلك برهانات بمول أزدي مقدر أخوانا كلهم صحت هيكونن يعني أنت كذي أبي رحت أتنم رأيت صريحتين أنا يسب أنا يتسب كوينا أنا يسنا يتجيرنا أيت خلني خم من قصة أملاك تاتو المهم تهدى أنا أملاك صدق ترى بدو توكا تاني أملاك صدق خد أغمي كن كبلا زي أدولكم يسوس وانجلو هانس عسر تربعة شديد شخم زيلو أنا من قدي حقي هوتي زي بقى
كأتوا دخل سب بس نقولكم بملو كأتوا دخل سب يلني تما قد أني نعنا باي سلوزي ما تيوس عصر تحد إسران شو ممتن أتوا متسعره أنتي جنبر نسعر من قصة سمعك أتوا أنتي كتقول تسعره سرك أملاك تقبله قط أملاك تريه أبز مدري تسعره ظلهم أي كأني لو نباي نوع مجمرة أنا أعرفكم سلوزي جبرها ورا أربعة عصر تغلته بقوا كن دحين إن خال أفتحت سماي نخال أيتوا هبنمو نخال تبلك على كتو أتبل مدحان بحدا خال كتو يلبون سلزي اجزي أبي ربو ناتو تصدق من هو نودو هو تايلو هبل لي تقبل لك هزبل ناتي تصدق هبمو بقى تا انترفيزا ناي سماي مقتويت ناي سماي ناي أبو تصدق أتر مال أختخري أخلو تقبدك سماي سناي أبو تصدق لك كاديو إذا أبو تصدق خنمني هو نودو هو نامدري نستقبل لك هزبل هبل ليلو لما أنا يسوس قبله خليه سرحي فتصن جبرني نتلك لك يسوس سلكم زموت كان كم تسأل كان كم تسأل كم ميت كم تسأك بلبي أمنك بأفك أمسكر اللهم حريلك شو نشعو تاني أبو تركي نبلب خخت متيع سمايناتك خون أبينا أبو تحليهم إذا زوج زار ود الله بملؤه ناي ولا حد بيتأمن توكل أكونن ناي تمسحب حقي إذا أنا تصلي ود الله تقول تصلي إذا ما عاد تحلفكم بليس كذكروا بحماء عيدلني زام عبزي أخ ذكروه هو ذرخبكم لا معطوه ينخ ذكر الدليا كم زوله قويتا يسوس يمسكنا كالوخ قالك أخ سمع قزيز تزهب كاني أنا حتي أتنياه يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو لبي يأمن بافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هو تكا كم زهب كاني حج لبي هبكا اللوخ لا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتى فترة كوينه بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أب تولد لجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زين يرو أب لوكاس حد سبعة سلستن ترينا خمسة أربعة تنكس سبعة حمشن بقدس النام بتصدقن بقول علتنا أب كدميو كابيت علاتنا دحنا بزي فرحات كنم لهو إنا نكريستيانات موجا تدلو كاب تبزح قال شو أتفلات أتات لهم مشت كزاربي قطري حدا نكريستيانات موجا أب هيوات بأمنت كي زاربون بأمنت كي جبرون بأمنت كي سرحون نقدميت كي كانوا زحز سيد أنزل دالو واتمت فرحات زبعات إيو سلام لخ مسرت جن نفرحات نيجزار أسمال سألوه أجزي أبير نقول ما كنا موت سأصل أزلوه فرحات مالت كاب تريو تداقامي وي كاب تسمعو وي أب حلو في تاريخ كازور كان ناكالو صوات ودكتن أب قمتي أتو نقدميت كي تخيد ما أسرت تدقبر فلاتايو كاب سيطان زب دالو واتمت ناي فرحات جن هزب أملاح نت أزوات أولي ما قدي ألو ما تحاق زارب كلو كدام أيوهان نسار باعت عصر شمونته فرحات سقاي ترائي دو متسئل ناساقي زمبركايو كتاب فقر فتسمت جنا نفرحات أوتي أتبارو مالت فتسمت الملئت اني أملاح فقر تردأتو أملاح كم زفكرو أملاح كم زقدسلو أملاح كم زحليلو يحليفو نتألعي كم زيهوو زعم من نزر الدان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاح نقدميت الناخد يزاربن يقبرن يصرحن يقلقل نبار بحلو تاريخو أي تحزن كلاي نكريستيانات أتعيد الحزم ويدما كان منق السيطان زلك كأفلات أكونان يزبلو وي كلنا أما تحقق دوس كلا قرنت أصله تشدشته مسيا زعل قلوز نبرة أعل قلوز تنحققات بملاءن كلنا خمسة نبرة يوز زارب وين ما تعل قلوز تتناه كلنا أعل قلوز تلوالله ما تحقق زارب كله كلنا كترجمه كله فردي مالت كونه بستزارب كايو جيجا بز حسب كايو جيجا بز جبر كايو جيجا ويد خامن ودكتن الناتس داي سبات افتخاري خونه حدا حدا جيجون سبات ما معران لكمو ويد ما عندك زارس امرها تورمنت دا جبره زساقيكا هوينو يخوننا كايو مصحفك زار كله رميشو مونت حدن كلتن اتم ا كريستوس يزلو كلنا يبلو مقدم يبالو حوار باولوس اب رميشو 24 25 حمشن حق املا تزاز املا فقد املا كجبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي خجبر الو كم تساقيد حر مراي أبرمشو من تحدقن منفس قدس مسيح خمزيلوه نتوم هيوتوم أكريستوس تصورت كناني يبلو من إلوه مغنياتو كريستوسيوس أمسكال نعين نعاقاتكم من كبل حانسا بأبوه سلو تخننه رميشو من تقاب حارسك عسلسته أمسكال كآبنا مسيح قدس بمسكال سقوح لفو بمهاب نحاتي أتبع لكونين ووئيو
كريستوس أكن ما أملاخ لزرائيلك كريئيلك خلناتك مستيات ويكزيابير أملاخ نعاخ زي كون أقدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس لزرائي أي تخنن نخا حسكا يزل لغايوات ناتكا يكونن ويتو يناتكا يوات مخنيات حاتي أبني أدام نا كريستوس يوص لزوننكا أي تخنن نخا علي سمع بتز لآخر نزا أمن نا يزل ألم يوات اللاتو كاموت ناب يوات ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دم يسوس أرئيو يسوس كريستوس ما فري والله وجن أملاه كوينو وجن سيدان وجن سب كوينو أمره عند مات أخس كاد مات أنفس كنز والله أي كنن يا كريستوس ترى إلا يي والله هذا نقدر تردد مات عك زارب كله تبي تسيا صار بعنص لسنا إسحان حمشن أنا إيه سلرين سيلة جبن كازخول دهر حجي أي ذكروني أملاه هن سقريت هذا حدث كايو أي ذكروني تيلو يرسع أي تيلو رسع وطرا يكونس كم زرسع رسع وايو حسوا إسحان سبات حسوا تيوم أملاه بينو حق أني خوين ترغبيو أي تكونن أي تكونني كابزل لهم متسوو سلام نعاقاتكمي ثالثاي نكريستيانات سيدان نموغا تكمل الفلاتة أزيد أسحق أبزحلف الإسراء عمت الإسراء حموش عمت أقل لوتي بركد بلا أتعيتو زحزم أبقل أول من أفتما جمري حدش يدخلنا لقزي ستكمل نبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماق حاسبكا نمنتاي تنقل حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاتيات حاسبكا بزبل نخرستيانات حمش يشمي بهم نقال يوم أغاننت لك مالتي بلوم نقال يوم جنا خاب حاتيات كاي ترخان مالتي بلوم نقال لقال يوم زي عبخا خون كاي خاي بلوم نقال لقال يوم نايزر منفس هالك انبر نقال لقال يوم كابا فتصم سيطان أتيكا انبر السخابة فتصم نعم لك تكون هاي تخلقا نمنتاي استحاسبي له يساق يوم كنا قرأكم زفترة أربعة تغاب حدث أربعة قايلنا أبيل قطل حسب مسؤول حسب كابن دا دكوان وي كابن دا عدقي عدي كابتوم تصو دليخا توم تكونن أبزا ودق تعلم سلزلها نايك الدنيا حسب كمتاكا كحنبس وعلو ماي كي تنكفن نواج إيه كبل زخل سب كم زيلة لكا نايك الدنيا أبزا ودق تعلم حسب بعلها توم تصو زيكونن حسب زور وركاب سيطاني قن يو واتي كل إبراهيم حد تعته صدق فتها عملت أتراكا سلزق زي أبير حلف أبو صدق بزيد حقوس كبأكا كريستوس نصدق يفلتو نحاتيات كا يفلتو دمارات صدق خمزخانة انتي مريض كات الزارة من تقبل مبر انتي حسب متي كحاتيات أي كونن أعد كايون زبترة أربعة تقب حد سك أربعة أي الحساب متي وانا أبيل قتلو أملاح تزاربو إذا حساب زي أيلو هو كي تقبران كي زاربان تايدا كت جزء يقبأكا كما يجرى جنة سبات حساب كابي وتم كأنيز تقولوا سلسة ودق مرد أتالو بالسميس كولي وعلو أي كون يخون مو أي كيد نيو حقيس لزخونة كم على سكاي كلاي جنة ساينس علم ودي سب كاب عرف كيف سكون له 7% حما إذا حسب زملو خبيهم كلاي كاب زجر ما كم نجر أوه إذا حما حساب بمس أنا سحال له بمبار أنا سحاق نبريها حتى أتى إلا نيو ثالثاي كابلوم التحمق حسب حسبني نو وي كنت حسبي خا يسوس كسع زمت بيوت سع زلها حمق حسب كمتيو كنت شو نصوت راك حسب دلني اتيل كاني ايدي كم برالكا نسمعي كنت كيد تاني يكون يلن ارزا ودقت عالمي خاد لها كما يركا سعر اتيل كاقن زمت اك حسب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اليلو قايل ابدق لا تحسب حسب ما تقال له تقبل دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو أنا ألبات دمت أك حسب تزارب كان غير كان تهون كخير وقت زي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خادف أساس إسرار بعد سعد زور دم سلزلو نهوارو ها تنت أحد أجمع يبل كان بزمت أك حسب جن أي تكونن زيادة خلوا خا أمم وحسب أمم وأردن دل في اللي كان لا ليو جبا متعارف كزارة كله هلا كورنتوس عصر معرف أربعة حمشن مسفلت أملاخ تتأرر لعلز بلا حيل خلو نما إزاز كريستوس نمار خلو إنا تاي زت أرد أردي نفرس له إنا أي بلا له حد أرد له حد حساب له أردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس أربعة أمني تدراري وخم سرح حساب ناب أرد سرح له ما قدي كدامي كلا أي سالس أي معلتي ناتدرج جم ناقوم أسعى كيمس متأخر أرد خي تسرح خلو أفرس سويها كم يجير كتفرس الزبل بما إزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهب كان بصرح النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي النعوج كايو إذا عرض ذهب هيوت كا تفرس يخد
ክርስቲያናት ራባይ አይነት ፍላጻ ጸላይ ሰዶ زي تبارخ قالو مخنيات زي منغار زي مفلات وي بخاله حساكت مصه بمغبار نابنت سبات بخلت مجدنا برخت ياتون توم قدامو عن السبات نبرخت زياتو تودي اللهم كنسو سلاز صلخو سلاز صومكو سلاز غلغلكو برخت يغبا اني زبلو اي اتونيوم لوقاس 10 تحوم الشغب حدث 30 كتر ايو اب غزان يرندي نوي حمت اغلغله كاندي اي بارخندي زبل سب اي نيرو دلغليوم بام بعلقاس 10 شمنته انا خمس غون يدلو حقياتنيا كونكون كم قالو اد كاي كونكون كلتشع اب سو من يصو من يصلي عشرك اي هبي دبل كاب صدقي دبحال برخت وصينا نفوت دلغله سبات نويح بمغلغالوم نويح بمنبارم اب غويتا نويح بمصلايوم بمصاموم تراي برخت كصبي يزدلي سبات كاب برخت ترفو خوينوم توم كانوات كا سلازي تصمكو سلازي تصلخو نويح اب غويتا سلازي غبركو سلازي غلغلكو نا غلغلو شم سلازي بالله كم زغبا هيو سلازي يلهو اي بارخ نيزول سبات يوم بتز غبر كايو سناي اي تبارخ بتز ود كايو دقت اي تبارخ افيسون 1:3 قدامى بيتروس 3:9 غلاطيا 3:10-13:14 برخد مص كريستوس بزبحال اكل كريستوس يو تشكيمونا بيوت كاد مص اقوم ساعتك اترخبون بر بسناي كان بودقت كان بصلوت كان بمدقاس كان بصوم كان بمبلع كان ناب هيوت كاد مص برخد يل جن عين صوم عين صلي غط املا خيد لو مارت ايكونن كن صومن كن صلنكا زغبرنا نغر غير نغر مركاب ديكونس نا املا خدلنا فقري نزب املا خن راسنا زلنا ها ناي معباي دليت ديكوينو بوز متصغله فليخو بحجز ما حز فطر يلن تديكون كريستوس نخوتي تسقلن بلالنا مستر برهات كريستوس يسوس عبد خما ود قدلخو املكتنا دو او املكتكم عمشاي سبات شيطانك 10 على كريستيانات ماكل في اللاي تقمر فلاطا حلف تاريخ حلف تاريخ حلفي مصحف كان قرنطس 517 بلي كل حلفي ازبل كل حدش كوينو ان قايدون عمد كلت عمد دحري 3 عمد نايت مالكو حلفيا فيليبس 3:9-17 دحري زلنا حدكو نابت قدمه يدل اصبع عوت بكريستوس يسوس يغويل له زخدل دلو مجدي كريستوس يبحال زلوا اب كريستوس كروخ بدلك اب كريستوس بغرسوس تشافنا سبنيرو سلازي نايت مالنا ذكره نايت مالو ودقت تزارب كايو زحسب كايو زغبر كايو زودق كايو ان العال حجها الو دفرح حكا منفس بعلو هوني ابا امرو حمصيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنو سخا زغبا حقي نايت مالو بزيح ذكرك تديت مرعوان يركن عا تديت مرعويون يركن عو اب زعد تديت مصن يركا اب تعد تديت نبر يركا اب سرح تديت اتون يركا از بزنس تديت جمرون يركا اب زيت خسيان تديت خيد يركا اب سفرا تديت عين يركا مسكستو تديت غرابت ويدما تديت محزون يركا مسكستو زغبركا جيغاتات تعسا غب انت تحبتي زبل ازن نامصك ساقكاي تفقدلو اب قدما يزلو يا عبي دحري يزلو ندحدك غويل لو خبلو اجو اجو شادشاي ازي بزغر مغدي كريستيانات كساقي تخفو لتكملو مغدي حلمن مفرراح زلوه تنبيتني كابت زغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفرارح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويدما منفس فرح عند حرد على حضركم كوينو كلايتيميتس 1:4-7 املاح منفس تبعتن فقر راس خامك زامبر منفس فرحات ايهابنان سلاز زغدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غبايه هون خاطس مستفله خرعد زوت تخوينو كاب املاخنا املاخن باملاخنا كورنا قالاي كاب حلمي شيطان الحلم تاعي تكملو سباتكم موتو ابو عدي حو حرتي ازمات كموت يركم كدهو خلهم كطميو كاب سرح كتبارو كچنقو كتباسو كغدو سبات كريهم كلهم مولو معلتي نز نغر تتقبلكم اكسس ركب نغو تسيكم كم زبلوا حنت قال اباي لو ملي سددك ايو اي سرحنيو املاخ اذا حسب لي سنايتلكمو فريسو فريسو فريس اي ترعدو في ابيهر زعباكم زحاسوا ابزيد الله ابلي يلن املاخ كحلم كم زخل حلم خلق كم زخل نفلت زياده خلو كن حلم خبر بعتي بقس قداماي بلو مع تحسوا زغب وعلك تحلم تخليها مكبب حمشاي معرف حدن كلتن بلو مع تحسوا وعلك كلاي اب ايو شامن معرف حلمو ايو شيطان حلمي يسدد سالساي سغاغاز دليو ايو واتكو ليودا حدا شمون تنچعتن يحلمنا ناول الرخوسو اما قرشا خامات يوس حدا معرف اب كله اب زفتره 37 جمركم املاخ كحلمي
يلقى لذ كل حلمي آمين نوين مالت هيكونن كاب أملاخن نأملاخن بأملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر سلست أربعة تدقق من تحليم كايو أمو بتغكل تذكره تدا أخونك مسكال أملاخ سنة تقوين تقبله زيادة خلقن ما بقسي ناتك ناتي حلم زي كونه إزق عليه أبزق على دويرك نقول سحلم كايو مستساك أطرق ولا نقول تزارب أملاخ إذا حسب اللي سنايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما ترشة دست بالبسرات هالني نغرست أنا دوق أدمسل على إزمته صلتك أيتمل لسن نمن تايدا أدون جيزبلي لمي صلتكم زدون غيرلو لصلكم من زخون دلوا نن بين زخانه بليز سلست أنا قرسم عن الزيا الدماي أمينكم صلكم وسيطان أبكبابيكم مليسو أنت أرتنا جريز زارب زجبرن من أتوح أنا زأمنكم متان كفرس بك داني سلست عصر شوشة مسأته وسيد رقم ساقد نقول شو أتش أي تحوك أتلوه نتزأمن هو متان كملسوه لازم دوبل أتتصل خيو كلا أي كلا أي إخزي أبير أملا كم فقاري زخانة تقوله تتصلي سمع كم فقاري تتصل خيو تشج برا سالس هاي زيادة خلوا جن أنتو دوم جخم قال أملا كم فقاد أملا كم لب أملا تتصلي خا سلزف كركاي متحرك زارو كله الأزار ميتو نجيره نقه يفكره نبره مدم جوي إزبل عند حد دوم جي كاسي يفكره كله مالتي هنات علي إوازي كون إخزي أبيرسي كم بعل ساميل كم دمك سعبي إرشبع علاتهم زي ود كبت سبات تولد يا دونجيا يوسف دونجي تولد براهيل سندراهيل سأل إيوازي كون أجزي أبيرسي إسرائيل انقبت عند بها لكارتا عب علم دو كبلي أجزي أبير أملاق نيسا أبراهام إسرائيل حموشان عمد كدونجيو خلو زرعه أمليو أجوخاتكم انت دونجيو مدري دقوز سباتين كاباكم كابت قلتكم دو اللدو انقوا دونجي سالو هيوات كازلوود ناب كرسوس أمنت عميق تمرت مسحاف قدوس كيف رونك تمهارو تدليو بغلطة مقادي تمرتي كتكاتلو تخلو اتقدم عي بمقادي ايميل ناب كيف رون انيستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مثل اقوم بدمسن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسدادلكم اتي كال عي بمقادي تحرقز كيف رون انيستري .com اتيخوب بممزقاب كتمهارو تخلو نزبالة حابيتا عب سكرين زلو تليفونات دولونا استفلالي حاناتن عميقن فلتأتك على الأملاغ زحزت ورحاوت متحيط برهان المركاب بالسعد تليفون وإيميل توقسونا سلام كميت أنحكم كبرات تخطات التمدبنا متحاب قدوس كزارب كله أو قبرها ورات عصر تشعاته كيست فقد عسراء بفلاك أفقد عصر تطريقهما كم زيلو نخل التعامد كال أملاخ ندقات سألة خدبل أفقد عسراء وتقن كال أملاخ ندات الزرقحة ندعبي خديبي قدوسان حيلي تنقلتي سقع زناوات مالتي كال أملاخ زاعته وانتو زرقحون أماني الأملاخ زاعته وانتو زرقحون قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكامز نقبر قولو سي 14 دشي إذن أبخاتكم تنقري دب دابي نابلو دوك إياه قلتكم كم زنباب قبروه أبلو دوك إياه زنبرتك أبخم كم تنباب قبروه إزميلو مقدسان سكامز قبروه أبيتو كتكاتاتو لكاب زحالف بركد بولو عمتات نويح عمتات سألحة مرتن بحجي خاء أبصبح للوكو فيديو متان كمتصاكم تتباريخكم لخالوات متان كمتصح أبتحت زلا أبيتوب أبوستن حنشو ملكم آتيكم يست أبتحت دولوك زي أبير سمسك سابسكرايب جيب كأيح ملكت أو أوا بأقو أغا أخمت أكم كحبركم مالت أبقلنا دلا دول نوتيفيكيشن متان كمتصاكم تا دول كاتفاتوا نوزحات نبرخت كخوني لكم تأمينكم بروخ آتيكم تباركم